جی پٹکا ہیوے۔ اے استاد جی ݙو جوڑے ہیوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے استاد جی تھوڑا جیہا تحفتاً۔ اے استاد جی مٹھائی دا ڈبہ ہیوے۔ سئیں، جناب میݙے بھرا جناب زوار حسین مگسی صاحب، سوہݨا بھرا غلام مصطفیٰ صاحب، تے جناب میݙے پیارے پتر تے ٻہوں پیارے، دل دی جان جناب بلال رونگھا صاحب، تے جناب کیمرے دے اتے ایں ٹائم جناب شعیب شیوی صاحب ہوݨی ہن پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جناب میݙے ٻہوں پیارے شاگرد، عظیم شاگرد، میݙے ناں روشن کرݨ والے شاگرد، ماشاءاللہ۔ جناب شعیب اقبال شیوی، ماشاءاللہ۔ رانجھا مشہور و معروف۔ ماشاءاللہ۔ تے اللہ انہاں دی زندگی دراز کرے۔ تے تہاݙے سامݨے ہݨ میݙا اے شاگرد، اللہ ایندی حیاتی کرے، جناب اظہر چانڈیہ صاحب۔ ماشاءاللہ۔ اے نکڑے ایندے دل دی ڳالھ ہے، انہاں دی ہک محبت ہے۔ کافی عرصے توں استاد جی، استاد جی، مہربانی کرو، مہربانی کرو۔ اساں آکھے یار، ٻڈھڑے بندے ہیں، ساکوں نہ تنگ کر۔ لیکن ایں نے بس زوار صاحب کوں جو پکڑے، اساں وت لالے کوں ناسے، بلال کوں، دوستاں کوں ناسے سٹ سڳدے۔ مہربانی۔ اللہ ایندی حیاتی کرے، مولا دعا منگدے ہیں کہ اللہ ایکوں کامیاب کرے۔ درود شریف پڑھ سوچا سے۔ یا اللہ، یا اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تہاݙیاں بڑیاں مہربانیاں ہن سئیں، قدمیں جا ݙتی وے۔ اللہم صل۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ۔ بسم اللہ۔ نعرۂ حیدری۔ بسم اللہ۔ دوستو، سامعین کرام، میں چھوٹی جی ریکویسٹ کہ ساݙے قابل احترام اچھے دوست، سئیں اظہر چانڈیہ صاحب، جیڑھے استاد محترم سئیں صادق حسری صاحب دی شکل وچ آ ڳئن۔ ماشاءاللہ۔ او تہاݙے سامݨے گانا بندے پئن۔ تے اللہ تعالیٰ انہاں کوں دیرگاہ سلامت رکھے اور ایویں ادب وچ رہ ونڄن، احترام وچ رہ ونڄن۔ آمین۔ استاد محترم دی زندگی ہووے، سلامت رہن اور ساکوں وی علم ݙیندے رہ ونڄن۔ ساݙے قابل احترام دوست بلال رونگھا صاحب اور شعیب علی رانجھا صاحب اور جناب محترم اچھے طبلہ نواز مصطفیٰ صاحب، زندگی وچ سلامت رہن۔ اساں انہاں دے بے حد مشکور ہیں، شکر گزار ہیں۔ اور سامݨے سامعین دے اے ݙو جوڑے ہن اور محبت نال کیش ہے اور مٹھائی دا ڈبہ پیش کیتے نے اظہر چانڈیہ صاحب۔ اساں انہاں دے بے حد مشکور ہیں، شکر گزار ہیں اور اپݨے پیارے ہتھاں نال اپݨے استاد محترم کوں پڳ پیش کیتی نے۔ انہاں دی کمال مہربانی، کمال۔ انہاں اظہر چانڈیہ صاحب واسطے زوردار تاڑیاں۔ بے حد مشکور ہیں، شکر گزار ہیں۔ اور استاد محترم، اللہ تعالیٰ تہاکوں زندگی ݙیوے اور اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے اور ایویں تہاکوں شاگرد مراداں پیندے رہ ونڄن اور تساں فن اپݨی محبت نال ݙیندے رہو۔ ماشاءاللہ۔ کمال مہربانی۔ ساݙے قابل احترام استاد محترم صادق حسنی صاحب اپݨے پیارے ہتھاں نال مٹھائی پیش کرن پئے اپݨے شاگرد اظہر چانڈیہ صاحب کوں۔ کمال مہربانی، انہاں دی تاڑیاں۔ بسم اللہ۔ واہ استاد جی محترم، کمال مہربانی، محبتاں سئیں استاد محترم دیاں، کمال مہربانی سئیں محبتاں۔ واہ، مہربانی صاحب۔ بڑی نوازش۔ کیا تم مبارک قدم گھن کے آئے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ کمال مہربانی سئیں۔ بسم اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سئیں مولا کامیاب کرے سئیں۔ مبارکاں سئیں بابا، تیکوں ڈھیر سارے۔ اللہ دے ناں دے استاد جی، تہاکوں مبارک ہو جی۔ شعیب خان جی میں۔ مہربانی استاد جی۔ اور اظہر چانڈیہ دے کوں وی ساݙی ہک ریکویسٹ ہے کہ استاد محترم علم دے ہک سمندر ہن پئے، انہاں دی خاص کرم نوازی ہے ساݙے تے کہ ساݙے تے شفقت کیتی نے، ساݙے قابل احترام ہن۔ تے اللہ پاک ساکوں وی اتنی توفیق ݙیسی کہ اساں ایویں استاد صاحب دی خدمت کریندے رہ ونڄوں، تاکہ استاد صاحب وی ساݙے نال محبتاں ونڈیندے رہ ونڄن۔ مہربانی جناب دی، بڑی نوازش۔ کیونکہ جیڑھا ہے نا استاد نال میرا وعدہ ہے، جے تک زندگی ہے ہک ٻئے دا ساتھ نہ چھوڑیسوں اور استاد دی بے ادبی نہ کریسوں، استاد دے شکر گزار ہاں۔ شاگرد پتر ہوندا ہے، شاگرد پتر ہوندا ہے۔ اور سب توں پہلے بڑی سوہݨی ڳالھ کیتی وے کہ با ادب با مراد، بے ادب بے مراد۔ استاد کوئی ہتھ نہیں کپ ݙیندا، استاد دل دا سارا راز ݙس ݙیندے۔ محنت اپݨی ہوندی ہے، استاد پیو ماء دی کار ہوندے، دعاواں ہوندیاں۔ ساݙا ٻال ہے، پتر ہے، ساݙی دلی دعا ہے اظہر کوں انشاءاللہ ہر میدان وچ مولا کوں کامیابی دی کام اور ہر میدان وچ سرخرو ہوسی انشاءاللہ۔ دوستو، تساں وی دعا کریسو میݙے بیٹے دے حق دے وچ، مولا کوں کامیابی کامرانی ݙے۔ سامعین کرام، میں تھیں اپݨے سارے دوستاں دے سامݨے اور معزز سارے قابل احترام استاد محترم، کافی شعراء دے استاد اور کافی فنکاراں دے استاد، جنہاں کول لکھاں دی تعداد وچ اپݨے شاگرد شکر رکھی پن، تاں میں انہاں دے ناں ہک ݙوہڑا پیش کریساں کہ تیݙے رب سائیں حسنی نال جو ہے۔ واہ واہ۔ تیݙے رب سائیں حسنی نال جو ہے، ݙسے روشن ڈھیر ستارہ۔ تے بابے لال دی خاص مراد ہیں توں۔ واہ واہ۔ بابے، استاد گھرانے دے ناں وچ ادب بابا استاد لال خان، سبحان اللہ۔ بابے لال دی خاص مراد ہیں توں، تیکوں ڄاݨدا ہے جڳ سارا۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ تیݙے رب سائیں حسنی نال جو ہے، ݙسے روشن ڈھیر ستارہ۔ واہ۔ تے بابے لال دی خاص مراد ہیں توں، تیکوں ڄاݨدا ہے جڳ سارا۔ با ادب مراد شاگرد تیݙے۔ واہ، واہ، واہ۔ نوکر سی، میں استاد صاحب۔ با ادب مراد۔ با ادب مراد شاگرد تیݙے۔ جی۔ توں فقیر مزاج پیارا۔ زوار آکھے ہووے حسنی دی، شالا عمر دراز خدارا۔ واہ، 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 واہ۔ زوار جناب دی بڑی مہربانی۔ کیا بات ہے، میں شکر گزار ہاں انتہائی اپݨے بھرا زوار حسین دا، جیڑھے جو نا بڑے پیارے الفاظ میری شان دے وچ، میرے مولا دا کرم ہووے شالا، تے ہر مومن مسلمان تے کرم ہووے۔ تے بڑے سوہݨے الفاظ پئے ٻولیندے ہن، میں انتہائی انہاں دا مشکور ممنون ہاں، متشکر ہاں کہ انہاں نے بہت سوہݨا بند تے اپݨی دعاواں دا، اپݨے دل دا، اپݨے پیار دا اظہار کیتے۔ سدا سلامت رہو۔ استاد محترم، ساݙی استاد محترم صاحب، ساݙی نوکری ہے، ساݙی خدمت ہے، اساں نوکر ہیں استاد صاحب دے، استاد گھرانے وچ ساݙے اور کافی تعداد وچ شاگرد ہن تہاݙے، تہاݙی کمال مہربانی جو ساݙے آستان تے تشریف گھن آئے۔ جناب، اے وی ٻہوں وݙی مہربانی۔